اے چیز لحاظ دارگ بباں، چارگ بباں، چک ءِ صلاحیت۔ مئے کرا کریئر کونسلنگ نے، بلے دنیا ءِ تہا اسکول و کالجاں اودا کمیٹی استاں، کریئر کونسلنگ ءِ، چک ءِ نفسیات، چک ءِ حالات و چیزاں جائزہ گراں و ہما شعبہ دینت۔ بلے ادے کریئر کونسلنگ استاد بوت کن، مات بوت کن، مستریں گوار و برات بوت کن کہ آ چک ءِ نفسیات و روایت، آئی مزاج ءَ سرپد بباں۔ سرفراز صاحب، مسئلہ و باز ہم، بلے من اے ہمے نقطہ پدا ڈسکس کرنا لوٹاں کہ بازیں چکے انو میڈیکل سیٹ ہے، انو سیٹ چنچکا ڈسٹرکٹ ءَ کم ہم۔ بازیں انچیں واقعہ بوتگ، کسے خودکشی کتگ کہ بھئی من سیٹ نہ رستا میڈیکل۔ اور مئے پروڈیوسر بلوچ خان ہم اس حوالہ کنگا ہیں کہ بھئی اے شعبہ باز ہم، لہتیں شعبہ ہستن کہ مئے کرا پرائیویٹ سیکٹر دیما نہ شتا۔ اے حالات واقعی مجبوری ہست۔ بلے اے وڑو نہیں کہ دنیا ختم ہے۔ اے دگہ شعبہ تو شت کنے یا وتی صلاحیت ہم۔ تو اے بابت چے وشے، اے مات پتاں چے سر میں تو سرپد کرے۔ سر، کہ کیریئر کونسل اسٹوڈنٹ واسطہ باز ضروری ہیں۔ ہمیں وڑ ماس و پتا واسطہ باز ضروری ہیں کہ بھئی اودا کیریئر کونسلنگ ضرورت است کہ تئی اگر بچک ڈاکٹر جوڑ نہ بیت، انجینئرنگ است، اگر انجینئرنگ نہ جوڑ بیت، مزن دنیا ہے نا، باز فیلڈ است۔ سوشل سائنس، سوشل سائنسز است، بھئی لٹریچر است، آرٹس ہے، فائن آرٹس ہے، ایم بی اے، ایم کام ہے، دگہ پرائیویٹ سیکٹر اگر تو کوشش کن، ایم فل، پی ایچ ڈی کن، اور اگر تو ایف ایس سی کتا اور سے اٹیمپٹ دات بی ایم سی یا چار اٹیمپٹ، مطلب تئی 4 سال ضائع بوتا نا۔ تو کوشش کن بی ایس ایڈمیشن زور، دگہ ڈپلوما ہستے، ڈی پی ٹی ہستے، دگہ، مطلب 4 سال تعلیم ہستے میڈیکل۔ اور ہمیں وڑ کہ انجینئرنگ، اگر انجینئرنگ نہ بو پدا، ہمیں کہ ہستے پری انجینئرنگ والا اسٹوڈنٹ واسطے باز ہستیں۔ نوں حکومت یک اجازت دات، ہمیں وڑ کہ میڈیکل اسٹوڈنٹ کہ ہستے ایڈیشنل میتھ کنے نا، اور میتھ والا ایڈیشنل بایو یک آپشن ہم ہستے۔ پد بی ایس نوکیں ٹیکنالوجی ہیں، اے آئی سسٹم ہیں، کمپیوٹر ہیں، باز مزن دنیا ہے، لیکن اے کہ ہستے کیریئر کونسلنگ باز کمی، کالج آئیں، اسکول آئیں، اور یونیورسٹی نیست۔ یونیورسٹی نیست نا۔ یک دگہ یک مسئلہ ہستے، پرائمری سیکٹر کہ ہستے، پرائمری اسکولنگ، اے باز کم ہے، باز تباہ ہے نا۔ بد حال ہے، خستہ حال۔ نو پرائمری ءَ ہچ توجہ نیست۔ یک ٹیچر ہیں، پنچ کلاس ہیں، اے وڑ نہ بی نا۔ اور ہمیں وڑ میٹرک ڈراپ آؤٹ ریشو باز زیادہ ہیں، ایف ایس سی زیادہ ہیں۔ نو کیریئر کونسلنگ کہ ہستے، انجینئرنگ، میڈیکل نیست ہیں۔ باز فیلڈ است ہیں۔ جی، باز باز۔ جی شرف دارم، چونکہ شعبہ باز ہم، بازیں انسان اے وڑا مایوس مہ بی، مایوسی کفر ہے، اور مایوسی بھی مرگ برابر ہے کہ مایوسی، دل پروشی، پریشان مہ بی، تو باید چک ءِ سرا پریشر مہ بی، پرچہ کہ بازیں پریشر چہ سائیکولوجیکل نادراہ بوت کن، نفسیاتی حوالہ، تو آئی سرا زور کیت، ہما چیزا کت کن، تو ہما یہ بکن، تو کوشش بکن، نہ بی، دگہ فیلڈ بیا، کوئٹ کنگ وتی جاگہ ہستیں گو کہ شعبہ ہم تو چینج کت کنے، اگر تو دور نہ شتگے۔ تو بازیں سیمسٹر یا اگر اولی سیمسٹر ہے تو زانے منی فیلڈ نہ ہے تو دو سبجیکٹ یل دات کنے۔ تو مقصد گپ ایش کہ باید مردم واسطہ آسانی پیدا بی، زور زبردستی مہ بی، ہما شعبہ کہ آ ونت کن، کار کت کن، تو اے بابت الم آ کار کنگ ءِ ضرورت است انت، تو اے بابت الم جیڑگی۔ شما انچو کہ بلوچستان ءِ ورناہانی بازیں معاملہ وتی جاگہ است انت۔ گرلز ہاسٹل ہم کمی است انت، جنکانی حوالہ، بعد سرکاری نیمگ ءَ دلو، او جنکانی لائبریری جدائیں وتی جاگہ است انت، پرچہ کہ لائبریری کم انت۔ پدا ہر علاقہ، قبائلی معاشرت کہ اودا جنکاں گوں بچکاں اور وائنگ ءَ تیار نہ، انچیں مزاج۔ تو آہانی واسطہ آسراتی ضرورت است۔ تو اوورآل چے سرپد بے کہ سرکار نیمگا بایدیں جنکانی خصوصی، او دومی سوال ایش کہ کو ایجوکیشن وانگے، ایشی چنچو فائدہ ہم ہستاں وتی جاگہ، فائدہ بلکہ گیش ہم، مردم کانفیڈنس ڈیولپ بی، بلے بازیں مردم چیزاں وش نہ سمجھے۔ جی۔ سر، اے چیزا ما اے وڑ چاراں کہ اگاں گورنمنٹ انٹرسٹ زوریت ایں، گڑا ما، خاص کر ما بلوچستان ءِ توکا اے چیزا را باز فیس کنگا ہاں کہ منی جندا آ کالج ءَ چہ بی ایس سی کتا، آ ٹائم ءَ گرلز کالج ءِ وجود نہ بوتا۔ جی۔ مطلب، آئی ءَ ضرور بجٹ و اتکا، بلے آئی ءِ سرا کار نہ بوتا۔ کار نہ بوتا۔ یا ما وت دیستا کہ مئے جندے ایشوز بوتگاں، ما سالو کنگ ءِ کوشش کتگاں، بسز وغیرہ بوتگاں، ایشانی مارا باز ایشوز بوتگاں کہ ما پرنسپلانی گوما گپ کرتگ کہ بھئی مئے ای ایشو ءَ را سالو کن کہ مارا بس بدے، تاکہ جو فیمیلز آہانا مطلب یک ایکسٹرا فیسے گاڑی والا نہ دات مکناں، تاکہ آ اسکول، کالج ءَ شریں وڑیا جوانیں اندازے ءَ ونت کت بکناں۔ بلے ہمے کہ گرلز کالج کہ بوتا یا لائبریریز بوتگاں، مطلب تو بگوش کہ نہ بوگ ءِ برابر ءَ بوتگ۔ انچو کہ گرلز کالج کہ بوتا، گرلز ڈگری کالج تربت کہ اودا من وت وتی ایجوکیشن کمپلیٹ کرتا بی ایس سی ءَ، گڑا اودا کالج جو ہاسٹل ءِ نام و نشان نہ بوتا۔ نوں ہمیشیں کم و باز مطلب چی استیں، بلے انگت تک آ بحال نہ ایں۔ بازیں انچیں کالج اسکول استاں کہ اودا ہاسٹل نیست ایں۔ تو ایشی کہ اودا گونڈوانا جو ہما کہ آہانی ایریاز باز دور آں، آہانی لوگ باز چہ اسکول ءَ دور کپاں یا کالج ءَ، گڑا ایشی کہ اودا گونڈوانا سہولت دیگ بہ بیت، باید گورنمنٹ ءِ نیمگا۔ اور لائبریری اگاں ما گپا بکناں، گڑا بلوچستان ءِ توکا لائبریری سک کم ایں۔ مطلب اگر زیادہ سے زیادہ یک تربت ءَ یک لائبریری موجود ایں، پبلک لائبریری، جو کہ آہانی کتاب یوٹیلائز نہ بنت ایں۔ مطلب ما وت شتگاں اودا لائبریری ءَ وانگ لوٹتا، گوشگی اے بک شمارا دیگ نہ بنت ایں۔ چیا دیگ نہ بنت ایں؟ گوشگی بس اے سجاوٹ ءِ واسطہ ایراں۔ مطلب ایشی کہ آ بک کہ لائبریری توکا ایراں یوٹیلائز بہ بنت ایں اور گورنمنٹ کوشش بکنت ایں ہمینچو بک لائبریری نا پرووائیڈ کت کنت ایں بکن، ہمینچو لائبریری کریئیٹ کت کن بکنت ایں، پرچہ کہ بلوچستان ءِ توکا جو غربت ایں، آ سک باز کم ایں۔ اگاں یکے اسکولے شت نہ کن یا انسٹیٹیوشن یا ونت نہ کن، گڑا آ اے کت کنت کہ یک لائبریری ءَ رو سیلف اسٹڈی کت کن، یک سیلف تیاری بیت ایں، یک کمیشنی پوسٹ ءِ واسطہ یک دگہ چیزے۔ نوں ما ہمے چیز ءَ باز چارگاں کہ بازیں اسٹوڈنٹے ہستیں کہ آ کوئٹہ کاں تیاری کننت، جو مکران ڈویژن ایریا ایں، اودا اے چیزانی نہ بوگ ءِ برابر ایں، جو لائبریریز آں، آ نیست آں، جو کہ اسٹوڈنٹ آناں باز مشکلات بیت ایں حوالہ۔ باز جوان۔ جی شرپ داراں، مشکلات وتی جاگہ ہر نیمگا استاں، بلے ایشی مقصد اے ہم نہیں کہ مردم مایوس بہ بنت، چہ وانگا چہ دلپروش بہ بنت، بلکہ ہمت و حوصلہ بکناں، ہمے حالات و ہمے ریسورسز توکا وتی ایجوکیشن ءَ دیما بہ براں، باید ایں وانگ ءَ وتی اولی نمبر ءَ بکناں تاکہ ہمے علم و وسیلہ ایں دنیا دیما شتگ، ملک دیما شتگ، تو آئی بنیاد ایجوکیشن بوتا، ریسرچ بوتا، تو دگہ وسیلہ نیست ایں۔ پدا غریبی و نیزگاریں مردم واسطہ المی وانگ کہ آئی بستریں سہارا ایں، تو باید ایں اے نیمگا دلگوش دیگ بہ بی گوں۔ ما گیشیں گپ لوٹیں، بلے یک اوشتے نیمگا رویں، شرپ داراں، ما یک اوشتے نیمگا رویں و پدا مجلس ءَ دیما بریں۔ جی شرپ داراں، یک رندے پدا وش اتکے، ما گپ و تران کنگا ایں بلوچستان ورنانی بابتا۔ گوں ما مجلس ءَ ہواریں شمع بلوچ و نجیب اللہ سرفراز کہ چیف آپریٹنگ آفیسر ایں بیپ ءِ۔ تو شرپ داراں، مئے موضوع بلوچستان ورناہانی معاملات ایں۔ تو لازم ہمے گپ آہگا ایں بار بار کہ بھئی مردم نیزگاراں، غریباں، لازم اسٹوڈنٹانی معاشی مسئلہ آنی، پت متاں نیست ایں، تو جندے چشیں ذریعہ معاش نیست ایں، نہ ادا پرائیویٹ سیکٹر ہستاں کہ بیگاہ وتی پارٹ ٹائم ءَ جاب کت کنت، تو اے معاملہ وتی جاگہ ہستاں۔ یک بلاہیں اڑاندے، رکاوٹے ورنانی واسطہ تعلیم ءَ دیما برگ ءِ واسطہ۔ جی نجیب اللہ صاحب، شمئے بیپ ءِ حوالہ ہم بلوچستان وزیر اعلیٰ ءَ ہمے گپ جتگ کہ ہما پی ایچ ڈی اسکالرشپ ہستیں و تو اے معاملات ہمے شرپ داراں سرپد دیں۔ سر، بیپ ءَ دو اسکالرشپ چلگ ءَ، یک پارشلی فنڈڈ ایں، یک فلی فنڈڈ ایں۔ پارشلی فنڈڈ کہ ہستیں، ninth class till M S, M Phil. نائنتھ ءَ بگر تا ایم ایس ءَ۔ ایم ایس، ایم فل ءَ، مطلب یک فکس اماؤنٹ ایں۔ اور دومی فلی فنڈڈ، فلی فنڈڈ یک فیز ایں، seventh, eighth, cadet colleges, boarding schools out of province. مطلب 27 کیڈٹ کالجز ہستیں یا بورڈنگ اسکول، یک seventh, eighth till second year, یک فلی فنڈڈ ایش۔ دومی نوکیں یک فلی فنڈڈ، شہید بچک واسطہ یک ہستیں فلی فنڈڈ ٹل 16 ایئرز آف ایجوکیشن۔ دومی ڈسٹرکٹ ٹاپر ایں، ہر ڈسٹرکٹ ءَ پنچ، ڈسٹرکٹ ٹاپر ءِ طریقہ چی ایں؟ آئی فائنینشل سپورٹ ایں یا آئی تعلیم ایں سجیں؟ ٹوٹل فائنینشل، 100% فائنینشل سپورٹ ایں، تعلیم، ٹیوشن فیس، ہاسٹل ایکسپینسز، ہر چیز ہستیں اودا۔ مطلب نہ، ٹاپ 10 والا گوشے تو آرٹس ایں، سائنس، درست گونا؟ مکس ایں، ٹاپ 5 آف ایوری ڈسٹرکٹ، یعنی پنچ، ہر ڈسٹرکٹ ءَ پنچ۔ اچھا، جنک و بچک درستانی مقابلہ ایں؟ مقابلہ ایں۔ مطلب الگ الگ نہ، الگ الگ کیٹیگری نیست ایں۔ یک ٹاپ 5 میٹرک ایں، یک ٹاپ 5 ایف ایس سی، یعنی انٹرمیڈیٹ ہیں۔ کل بوتن 10۔ کل بوتن 10، ہر ڈسٹرکٹ ءَ 10 اسٹوڈنٹس ٹل 16 ایئرز، اے یک ایش ہیں۔ دومی ٹرانسجینڈر اور مائنارٹی واسطہ یک فلی فنڈڈ اسکیم ہے۔ اور یک لائرز واسطہ یک اسکیم ہے، آؤٹ آف کنٹری لائر واسطہ۔ اور یک دگہ نوکیں شروع بوت پی ایچ ڈی، یعنی انٹیک 2025 ءَ بی، اور top 100 universities of the world. اودا یعنی ہر کس کہ بلوچستان اسٹوڈنٹ ہیں، ٹاپ 100 یونیورسٹی ایڈمیشن زوری پدا آئی مطلب سیٹ 10 تو گوشت۔ فی الحال انیشل اسٹیج 10 ہاں۔ میں ایک انکریز بی، لیکن طریقہ کار ہمیں بی کہ آہانی جاگہ ایڈمیشن بی گڑا آ پدا جی ہاں، ایڈمیشن بی پدا ادا بیف اپلائی کریں، پدا بیف سلیکشن ایڈمیشن پد۔ ایڈمیشن پد۔ اور لاسٹ ڈیٹ 30 مارچ 2025 ہے۔ اچھا، لاسٹ مارچ، 30 مارچ۔ جی ہاں، 30 مارچ 2025۔ اے ٹوٹل سسٹم چلے گا بیف سر۔ ہاں۔ ہمیں کہ تو پارشلی کی بوگا ہیں۔ جی ہاں۔ شما بلوچستان کالج گون انگو، یونیورسٹی، اسکول درو گون؟ پارشلی فنڈڈ کہ ہستے نائنتھ ہیں school, first year, second year. تو پدا پرائیویٹ اسکول گون نا سرکاری بھی بند رو، ہاں؟ سیکنڈ ایئر ہچ کیٹیگریز نہیں، سیکنڈ ایئر بورڈ رزلٹ ہیں۔ Ninth, first, second year board result ہیں۔ پدا کہ ہستے بی ایس واسطہ ان بلوچستان پرائیویٹ ہم ہستے اور سرکاری، لیکن آؤٹ آف پروونس صرف 16 یونیورسٹیز ہستے ہمیں، 16۔ اور private out of province eligible نہیں۔ ہاں، وہ دا صرف سرکاری یونیورسٹیز اور کالج ایلیجیبل ہستے۔ جی۔ جی شرف دار، ہاں، چونکہ بیف بلوچستان گورنمنٹ نیمگا یک فنڈنگ ادارے ہستیں تو آ فنڈ کنگا ہیں۔ تو لازمی اے ہم ایک وسیلے، ہمیں زکوٰۃ ڈپارٹمنٹ بھی یا سوشل ویلفیئر بھی، اے دگہ ڈپارٹمنٹ ہم بلوچستان ورنانی واسطہ اسکالرشپ و اے وڑیں چیز بکنن تاکہ تے ورنا صلاحیت ہست، بلے آہاں موقع برسی و مالی سپورٹ برسی تو آ باز گیشتر ونت کنن۔ شما تو چے گندگا بلوچستان جنکانی کچ و کساس تعلیم مزنیں رجحانے بوتا، چہ تو ساری زیادہ بوتا، بلے مئے واہش ہیں کہ اے ترند بہ بی، گیش انچ گیش جنک تعلیم نیمگا بیا ہم مکران سک زیادہ ہیں، ایدگہ ڈسٹرکٹ ہم جنک تعلیم نیمگا آگا ہم، بلے ہما فائنینشل پرابلم و ہاسٹل نہ بوگ و دگہ بازیں چیز ہستاں وتی جاگہ۔ تو چے سرپد بے کہ دگہ گورنمنٹ یا ادے ہما کہ وزیر ہاں وتی علاقہ یا چے بکناں تاکہ خاص کر جنکانی تعلیم راہ و در گیشتر پچ بنت خیال؟ سر، ایشی واسطہ ایشی کہ گورنمنٹ یک بلائیں امپورٹنٹ رول استیں کہ آ اے چیز ءَ را شریں وڑے ءَ سولو آؤٹ کت کنت۔ بلے انچو کہ ما گنداں بلوچستان ءِ تہا اے چیز باز نیستی ءِ شکار ایں اور نہ بوگ ءِ برابر ایں، پرچہ کہ ما بازیں انسٹیٹیوشنز آناں گنداں کہ آہانی وانگ تو وتی دوریں جاگہ ءَ ٹیچرز نہ بوگ ءِ چی انت، مطلب نیست انت۔ او انسٹیٹیوشنز آنی ہما جو بلڈنگ آں، آ ختم آں، پرشتگ آں۔ تو منی جندے سیلف ایکسپیرینس ہے کہ ما بازیں ایریا ءَ را وزٹ کرتا، چارتا کہ اودا جو خاص کر فیمیل آں اور میل بھی اے چیزیں باز افیکٹڈ ہیں کہ آ اودا وانگے نہ بوگے زیادہ بوگا ہیں۔ اور ایشی کہ ما اے چیز ءَ را آئی پیرنٹس ءَ یا آئی گورنمنٹ بھی بیتیں یا مئے صوبہ یا اوورآل بھی، ایشی ءَ را ما ریکویسٹ کناں کہ جو فیمیل آنی فائنینشل کنڈیشن ہے آہانا تو ایز اے اسکالرشپ تھرو ءَ سولو آؤٹ کت کنے یا اسکول ءِ حوالہ بھی بیتیں یا کالج ءِ لیول ءَ بھی بیتیں۔ سو ایشی ءَ گورنمنٹ یک بلائیں رولے ادا کت کن، پروویژنل بہ بی یا کہ صوبائی بہ بیتیں یا کجام بھی حیثیت ءَ یکے کسے وت سیلف اگاں انویسٹرے استیں، آ بھی اے چیز ءَ را سولو آؤٹ کت کنت۔ سو ما فیمیلانی وانگ ءِ باز حقاں، پرچہ کہ یک فیمیلے کہ ایجوکیٹڈ بیتیں گڑا یک تو گوشت کنے کہ بقول نیلسن منڈیلا یک قومے تو ایجوکیٹڈ کنے۔ ہمے حساب ءَ اگاں یک فیمیلے ایجوکیٹڈ بیتیں گڑا آ اے چیزانی امپورٹنس ءَ را باز زانت و باندا وتی جو ہما کہ آئی زہگ بنتیں، چک بنتیں، آہانا شریں وڑی ءَ را ایجوکیٹ کت کنتیں و آہانی یک جوانیں اندازے ءَ را کیریئر کونسلنگ کت کنتیں۔ بلے انچو کہ ما وت گندگ ءَ ہاں، آہانی وتی بازیں فائنینشل ایشوز ہستاں کہ آ دیما شت نہ کنگ ءَ۔ جی۔ باز جوان۔ جی شرپ داراں، انچو کہ بلوچستان ءِ ورنانی بابت ءَ مختلفیں حوالہ گپ و مجلس بوگا ایں، تو مات پتانی مستریں ذمہ داری ایں، مسترینانی آ چکانی وانگ ءِ نیمگا گیشاں چہ گیش دلگوش بدیاں، اسکولاں، کالجاں سر بکناں وتی چکاں، و وتی لوگ ءِ توکاں چہ وانگی تعلیمی ماحولے جوڑ بکناں کہ کتاب دوستی، وانگ دوستی ءَ گوں ہمگرنچ بہ باں، تو لازم ماحول، انوائرمنٹ ہم بلاہیں اثرے دور داں۔ تو اے بابت ءَ الم ءَ جیڑگی ایں، فکر کنگی ایں۔ تو اے بابت ءَ واجہ یک سوالے خاص کر کیڈٹ کالج بی آر سی آنی، تو وت بی آر سی ءَ ونتا، جی۔ بلتا بورڈنگ کالجانی، تو بازیں مات ءُ پتاں وتی چک دل نہ باں دیم دیگا۔ بلے بازیں حوالہ تو بچارے ہمے بورڈنگانی تو یک تربیتی ماحولے ہم ہستیں۔ بالکل۔ تو وت ونتا چچو پرک بی، یکے لوگ توکا چک نہ وانی، مات پتا دوستیں یا مستریں سختی نہ کن، تو آ اودا یہ ماحولے رسیتی۔ تو اوورآل ایشی بابت چی گوشے؟ سر، بورڈنگ اسکول باز شر یک فیسلٹی ہستیں، یک شر اپرچونٹی، اور اودا یک سوشل سرکل جوڑ بی۔ ہاں۔ مطلب یک تو گوشت کہ بھئی کانفیڈنس، پدا اے چک کہ ہستیں لوگ ءَ ہچ نہ وانگ ءَ نا، پریشانی جوڑ بی۔ ادا یک ٹوٹل سسٹم ہے، یک شیڈول ہے، صبح شام سر یک ٹوٹل فکسڈ یک شیڈول ہے۔ ہمیں وڑ۔ نو ادا سوشل سرکل، پدا کانفیڈنس، اور اے کہ بورڈنگ اسکول ءِ تہا، مطلب یک اپرچونٹی، ویژن، براڈ ویژن جوڑ بی، اور اے کہ استیں سوشل سرکل ءَ پدا ان پریکٹیکل لائف باز مزنیں ادا فائدہ رسیت۔ جی۔ من ہمیں ایڈوائس کناں کہ اگر کس ءَ اپرچونٹی است، ہاں۔ تو ہمیں بورڈنگ اگر جنک یا بچہ کہ بورڈنگ اسکول یک بار یا ہاسٹل ہے، ہاں۔ بی ایس یا ماسٹرز، ہاسٹل لائف باز ضروری۔ جی۔ جی۔ باز جوان۔ جی شرف دار، لازمی چک مات ءُ پتاں دوست ہیں، بلے ایش کہ اے بازیں چیزیں مر تربیت رسی، چک سوشل گپ جا تو اودے اسٹوڈنٹاں گندی، اودے ماحول ءَ گندی، یا سختی ءَ گندی، تو لازم وتی خیال ءَ زیادہ کن، وتی فکر ءَ زیادہ کن۔ تو اے جوانیں چیزے کہ مرچی بلوچستان ءَ کیڈٹ کالج باں، بی آر سی باں، آنی کچ ءُ کساس زیادہ بوتا، پدا جنکانی ہم بازیں کالجے جوڑ بوتا، تو ہر کسا کہ افورڈ کتو کن، بازیں جوانیں اثراتی دوری برداشت بی کہ زندگی توکا سختی ءَ بعد وشی رسی، تو اے محنت، کوشش تو الما کنگ لوٹاں، تو اے بابتا الما کار کنگ ءِ ضرورت است۔ نوں شما ما تئی نیمگا رویں، ہما مات پتاں کہ تو یک دزبندی کنے یا ہما اسٹوڈنٹاں کہ وانگ لوٹاں، تو آہاں چے دزبندی کنے اے بابتا؟ سر، ہما مات ءُ پت کہ وتی گونڈوانا مطلب وانینگ لوٹاں، آہانا ما اے دزبندی کنیں کہ آ وتی گونڈوانا یک شریں وڑیا ایجوکیشن بدینت کہ پرچہ کہ باندا روچ ہمے گونڈو وتی یک شریں فیوچرے جوڑ کت کن، مستقبلے وتی جوڑ کت کن۔ ایشی ءَ ایش انت کہ آ گونڈو استیں وتی جو ماحول ایں، آئی ءَ چہ بازیں مطلب خرابیاں چہ ہم بچیت۔ تو اے ریسپانسبلٹی ءَ شریں وڑیا پیرنٹس شریں وڑیا پیلو کت کن انت۔ اور ادروائز اگاں ما بچاراں کہ اگاں پیرنٹس اے چیز ءَ را نہ کن انت، گڑا ایشی کہ اثرات گونڈو ءِ سرا باز نیگیٹو دور دینت۔ ایشی کہ گونڈو یا تو اگاں میلے بہ بیت یا تو آ سوسائٹی ءَ ڈن ءَ در کیت، افیکٹڈ بی، ڈرگ افیکٹڈ بیت یا کہ ماحول آئی ءَ را ہرابیں نیمگے ءَ بارت۔ سو مستریں چیز اش انت کہ ایجوکیشن اے چیزانا اوشتارینیت، اوشت ءِ آماچ کنت۔ گونڈوارا یک شریں سہولتے دنت، یک شریں سوچے دنت، یک شریں شعور یافتہ دورے توکا آئی ءَ را بارت۔ باز جوان۔ ہمے وڑا نجیب اللہ گوں تو ہم سوالیں گڈی کہ لس مردماں یا خاص کر ہما مات پتاں یا چے تو دزبندی کنے؟ من سر ہمے دزبندی کناں کہ بھئی اپرچونیٹیز است ہیں۔ بس ہر کس کہ وسائل ہیں، ٹوٹل ایجوکیشن ءِ سرا کنے اور ایجوکیٹ کنے، میل فیمیل دو۔ ہمے ایجوکیشن۔ جی۔ جی شرف داراں، وانگ ءِ بابت ءَ گپ ءُ مجلس بو، خاص کر بلوچستان ءِ ورناہانی بابت ءَ۔